گورنمنٹ گرلز ہائی اسکول پراہگ مولہ ءُ گورنمنٹ بوائز ہائی اسکول شپانکو بازار ءَ گولڈن ویک ءِ درگت ءَ بوتگیں لیب ءُ گوازی آسر بوتگ ءُ گولڈن ویک ءِ گڈی روچ ءَ دوئیں اسکولانی تہا مراگش برجم دارگ بوتگ۔ گرلز ہائی اسکول پراہگ مولہ ءِ مراگش ءَ میڈم نجمہ برات، شمائلہ شریف ءُ طاہرہ حنیف ءَ گشتانک داتگ، وہدے کہ گورنمنٹ بوائز ہائی اسکول شپانکو بازار ءِ مراگش ءَ کے بی سعید، ہیڈ ماسٹر نصیر ءُ آدگراں گشتانک داتگ۔ مئے گولڈن ویک ءِ اختتام بوت ءُ پوریں ہفتگے مئے اسپورٹ بوت۔ انچو شما سرپد ئے کہ اسپورٹ ہم وانگ ءِ یک بہرے، چیا کہ اسپورٹ ءِ کنگ ءَ چہ مئے ذہن فریش بیت ءُ گونڈوانی توکا صلاحیت جو کہ استاں، کیپیبلٹی، ایبلٹی استاں، آ وتی کیپیبلٹیاں شو کننت۔ ادا استے ما گولڈن ویک ءَ باز وش لیب کتا، مئے کلاس ان ٹیم ءَ، باقی کلاس ءِ بچکاں بھی باز وش لیب کتا۔ انو کہ انچو کہ ما چارت کہ ما ادا اسپیچز کو وغیرہ کو، انعاماتاں چیزاں۔ گڑا بزاں گولڈن ویک، منی رائے ایشے کہ گولڈن ویک ہرچ اسکول ءَ بئیگ لوٹی، پرچا کہ گولڈن ویک ءِ وجہ چہ باز چک است کہ ہما کہ ونت نہ کناں، آیانی واسطہ بھی فائدگے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مرچی مئے گولڈن ویک اختتام بوتا، انچو کہ یک شریں صحتی واسطہ لیب ءُ گوازی المی ءُ ضروری ایں۔ انچو کہ ما منتوار ایں وتی ہیڈ ماسٹر ءُ آدگہ ٹیچرانی کہ مارا لیب داراں، ہر سال مئے گولڈن ویک بیتیں۔ اے مئے مستقبل آں گونڈو، مئے چکاں اولاداں، ایشانی ہرچ خوشی ءِ واسطہ ما ساتھ بدیں اور ایشانی لیب گوازی ءِ واسطہ یاسین صاحب ءَ شاباس ایں ءُ ہیڈ ماسٹر صاحب ءَ شاباس ایں۔ مئے درو چکاں اولاداں، ما کہ نیاں ایشاں حوصلہ افزائی نہ دیں گڑا کئے داں۔ اصلا مئے گولڈن ویک کہ استیں، ہر سال ما ادا گولڈن ویک کنیں، ایشی مقصد، ایشی مول ءُ مراد ہمیشی کہ ما گوشیں اے مئے کہ استیں گونڈو جسمانی طور پر اور ذہنی طور پر کہ استیں ایشانی توکا فٹنس بیتیں، چونکہ وانگ ءُ زانگی ادارہانی توکا ہما کہ استیں ذہنی اور جسمانی فٹنس المی ایں نا۔ نوں مئے مقصد مول مراد ہمیش کہ ما اے گونڈوانی یک ایش کہ ٹیلنٹ ءَ شو بکنیں، پیش بداریں۔ مئے مول مراد ہمیش، مئے مقصد ہمیش۔ نودربرانی گوشگ انت کہ اے رنگیں مراگشاں چہ نودربرانی تہا وانگ ءِ ہمراہی ءَ لیب ءُ گوازی ءِ حب ہم ودی بی۔ عکس کش ریحان بیزنجو ءِ ہمراہی ءَ ساجد نور، وش نیوز، پسنی۔